اسان جي ڪم مان ڇا نور ظاهر ٿيو. اهو نور ايسيتائين اما مڪة المڪرمه ۾ پنهنجي حجري پاڪ ۾ ويهي ڪري شام جا محل به ڏٺا، شام جون کجون به ڏٺيون، بصري ۾ هلندڙ ڏاچون به ڏٺيون، انهن ڏاچن جون مڍيون به ڏٺيون. اما ساڻ ٿي فرمائي، مان پنهنجي حجري ۾ محبوب عليه الصلوة والسلام جي نور سان اوسيتائين مان نهاري ۽ ڏسي رهي هيس. ٻيو ته ٺهيو منهنجا دوستو، جڏهن حضور جي آمد ٿي، محبوب جو ميلاد ٿيو، حضور عليه الصلوة والسلام جي آمد ٿي، او منهنجا دوستو ڪسريٰ جا جي ان ٽائيم ۾ وڏي ۾ وڏو محل ٺهيو هوندو، اوهان ڏٺو هوندو هينئر سوشل ميڊيا جو دور آ، اڄ به شايد اهو موجود آ، اهي محل اڄ به موجود هن، انهن جا 14 ڪنگرا حضور عليه الصلوة والسلام جي ميلاد جي اچڻ جي ڪري انهن جا 14 پلر، 14 مينار، 14 ڪنگر وڃي پٽ تي ڦهڪو ڪيو. ٻيو ته ٺهيو منهنجا دوستو! حضور عليه الصلوة والسلام جي ولادت باسعادت جي ڪري خانه ڪعبه ۾ جيڪو 360 بت رکيل ها، اهي منهن ڀر وڃي پٺ تي ڪرائي مقام ابراهيم واري جاء تي ڪعبة الله شريف جو جهڪاء منهن ڀر وڃي اهي بت ڪريا حضور عليه الصلوة والسلام جي ولادت باسعادت جي ڪري. سو منهنجا دوستو ميلاد هر ڪنهن کي ملهائڻ کپي. لازمن ناهي ته توهان وڏيون ديڳون لاهيو، سڀ ڪجهه ڪيو، جيڪو الله اوهان کي ڏنو آ پنهنجي حلال رزق مان، ٿورڙو ئي آ، منهنجا ته هڪ پليٽ چانور جي آ، انهي کان به گهٽ آ، پر حضور عليه الصلوة والسلام جي انهي خوشي ۾ شامل ٿيو، حضور عليه الصلوة والسلام جي ميلاد ۾ اسان کي شامل ٿيڻ کپي. دعا آهي الله تبارڪ و تعالي اسان کي، مون کي، سڀني کي قريب الله حضور صلي الله عليه وسلم جو ميلاد ملهائڻ جي توفيق عطا فرمائي.